ایہا ریاضی نہ ہوندی نا، میں اڄ پی ایچ ڈی کیتی کھڑا ہاں۔ اے ہݨ نویں بلا آ ڳئی، الجبرا۔ ہاں میرا پتر اوئے، جتی گھن آیاں تیرے واسطے۔ ہاں اے، میݙے واسطے جتی گھن آئے؟ جی ہاں، جی ہاں۔ ہائے اوئے ابا، توں آخری ہیں، تیݙے بعد زلزلے ہن۔ توں اے سوچ۔ اوئے ابا، اے تاں میرا سائز ہی نہیں، اے تاں وݙی ہے، میں کیویں پیساں؟ میرا پتر، جتی پاوݨی ہے میں، توں صرف جھلیسیں جتیاں۔ اے تیکوں رزلٹ والی ݙینہوار پتہ لڳسی۔ رزلٹ تاں آوے۔ ماشاءاللہ سائیں، تساں پولیس دے ٻہوں وݙے افسر ہیوے، ساݙی وی پولیس وچ نوکری لوا ݙیو۔ اللہ خیر کریسی، لڳ ویسی، لڳ ویسی۔ ہائی صاحب، میݙی وی پولیس دی نوکری لوا ݙیو۔ تیری وی لڳ ویسی، لڳ ویسی۔ ہاں سائیں، اتھاں کوئی پولیس دا افسر ٻیٹھے؟ جی ہاں بابا، حکم کر۔ میں محتاج اندھا پیا، میݙی تاں کوئی پولیس دی نوکری لوا ݙیو آ۔ اچھا، ایویں ہے؟ جی ہاں۔ سویرے توں ڈیوٹی تے آ ونڄیں، تیری نوکری پکی تھی ڳئی۔ میݙی نوکری لڳ ڳئی ہے؟ لڳ ڳئی، لڳ ڳئی۔ ہیں سائیں، اے تاں اندھا ہے پیا، ایکوں کیوں رکھے وے نوکری تے؟ اندھا دھند فائرنگ کیتے۔ ہاں رن مرید، رن کولوں وݙا ݙردی۔ اے میݙی کا رن مرید ہے، چیک کرینے ہیں کتنا ݙردے۔ بھائی جان، ہک سوال ہے۔ پچھو۔ فرض کرو خاوند ہے بیوی ہے، انہاں دے درمیان کوئی غلطی تھی ویندی ہے، تاں قصور کیندا ہے؟ تقریباً خاوند دا قصور ہوسی۔ ہاں، اے تاں رن مرید، ایکوں پھسینا، رن دا قصور کڈھویساں ایندے منہ۔ بھائی جان، ہک ٻیا سوال ہے۔ جی، پچھو۔ فرض کرو بیوی ہے، اوندے کولوں کوئی غلطی تھی ویندی ہے، تاں ول کیندا قصور ہے؟ بھائی جان، وت غلطی دا قصور ہے۔ اور حلوے پیندا کھڑے؟ جی ہاں۔ اوئے ماموں خضر ٻیٹھے، اڄ انہاں نال پرینک نہ کرو۔ ہاں، اڄ ایندا پورا کردے ہیں، جیڑھا سکی نہر اچ وٹے مریندا پئے۔ چپ چپ، ݙریندے ہیں ایکوں۔ او جی اوئے، ݙرائی نہیں وی، شیر جوان ہے، تکڑا جوان ہے، تیکوں میں آدھا ہمی، چیک کر توں۔ دلیر بندہ ہی اوئے، بہادر بندہ ہی اوئے۔ تساں ٻہو، میں آندا پیاں۔ مک ڳئے۔ ہاں تے۔ کیا تھی ڳیا اڄ کل دی نوجوان نسل کوں؟ تہاکوں شرم آوݨی چاہیدی ہے۔ کیا تھی ڳیا مولوی صاحب؟ تساں تاں اپݨی تہذیب ہی بھل ڳئے ہو۔ مولوی صاحب، کیڑھا گناہ تھی ڳئے؟ جوس پیتے وے؟ جی ہاں۔ تے ڈبہ تساں ایویں بکا کیتے۔ تے وت کیا تھی ڳئے؟ تے ٹھاکا کون وڄیسی؟ لالا، اتھاں جیڑھی چاہ ملدی ہے نا، مکھݨ تے ملائی آلی، چس آ ویسی۔ ݙیکھ، ماشاءاللہ، پڑھے لکھے بندے آندن اتھاں۔ میں سݨے پاکستان سیمی فائنل اچ پہنچ ڳئے۔ پتہ نہیں یار، میں تاں کرݨ دے خبراں ہی نہیں ݙٹھے۔ بھائی ہونی پڑھے لکھے لڳدے پن، انہاں کولوں پچھدے ہیں خبراں دے بارے۔ بھائی جان، کوئی کرکٹ دی خبر سݨواؤ ہا۔ بھائی جان، پڑھݨ دا میکوں نہیں آندا، میں آپ تصویراں ݙیہدا ٻیٹھا۔ ہک تاں اے صابݨ دانی ساکوں لڑ ڳئی ہے، روز دھوو ولا ای ترکی کھڑی ہے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ بھائی جان، کار دھوندے پئے وے؟ نہیں، تہاکوں غلط فہمی تھئی ہے۔ دھوندا نہیں پیا، کار کوں پاݨی ݙیندا پیا، متاں اے وݙی تھی کے بس بݨ ونڄے۔ جی ہاں، مک ڳئے۔ جوس تاں نہیں وے پلوایا، یا ڈبہ ݙیوا چا میں ٹھاکا ماری ونڄاں۔ پیسے ولا ݙے اوندے۔ اوئے چل اے۔ واپس ݙے پیسے۔ کیوں یار، کون ہے توں؟ ݙے نہیں تے میں رولا پا ݙیساں۔ مولوی صاحب، ہر کامیاب مرد دے پچھوں نا ہک عورت دا ہتھ ہوندے۔ کتھے مولوی صاحب، تساں کیوں رووݨ پئے ڳئے وے؟ میکوں تاں میری رن ٻانہہ ٹپائی کھڑی ہے۔